ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت توهان کي ٺٽو مان خبر ڏيندڙ ٺٽي شيرازي برادري جو چراغ پاڳارو سيد غلام شبير شاهه شيرازي اسان کان هميشه جي لاء وڇڙي ويو. مرحوم گردن جي تڪليف سبب S I U T Karachi اسپتال ۾ دم ڌڻي حوالي ڪيو جنهن جو جنازو اڄ صبح يارهين وڳي سندس رهائشگاهه تان کنيو ويو. سندس جنازي ۾ درگاهه شاهه مراد شاهه شيرازي جو گادي نشين پاڳارو سيد اسماعيل شاهه شيرازي، اڳوڻو ضلعي ناظم ۽ شيرازي برادري سرواڻ Syed Shafqat Hussain Shah Shirazi, M P A Syed Riaz Hussain Shah Shirazi, M P A Sujawal Syed Shah Hussain Shah Shirazi سميت شهرين، مريدن ۽ سياسي سماجي شخصيتن وڏي انگ ۾ شرڪت ڪئي. مرحوم جي جنازي نماز ٺٽي جي تاريخي شاهه جهان مسجد ۾ ادا ڪئي وئي، جڏهن ته سندس مڙهه کي سندس اباڻي درگاهه شاهه مراد شاهه شيرازي قبرستان ۾ سپرد خاڪ ڪيو ويو. مزيد خبرون اور تفصيلات ڪي ليي وزٽ ڪرين هماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.